قال يقول رضوان أبو عمران بتصبر فالخير واجد كما الأيام دواره، ذي ما صبر ساعة الشدة متى يصبر؟ ما ساعة الخير كل الناس صباره، وذي ما نفع صاحبه ساعات مسه ضر، ما ينفعه بالعوافي طولة أعماره، وذي هو على الناس متحامق متكبر، ما ينفعه بين خلق الله كباره، وذي خطاه كل يوم للناس تتكرر، ماشي معه في الحياة غير نصف مشواره. قال المثل الذي قد صار متهور من يركب البحر لا يأمن من أخطاره، الجيد عند المواقف دائما يحضر في السلف والعرف، ماسك كل أسواره، تسلف الجيد في وقت القضاء يبهر يرد بالصاع صاعا دون إجباره، والصاحب الفسل من بعد الجمل ينكر ما عاد ذكر عيشنا والملح في داره، دايم طبعه على ذا الحال يتكرر، غبني على من مع الناس قل مقداره، الكفر دايم طباعه قد تتغير، ولا نسي الجمل ولا قام بإنكاره، الجيد حتى ولو من جوع يتبور، اصنع لك الجمل ما يخشى تكراره، والفسل لا شاف لك محتاج له أدبر، يهرب كما الثعب حتى ما يعد داره. سلامتكم.